ان خیر من استأجرت القوی الامین۔ اے دو، اے درس مارا رس۔ و دگہ درس مارا اے دیما رسگا ایں اے آیت تہا کہ سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام گوں سیدنا موسیٰ علیہ السلام فرمان کو، انی ارید ان انکحک احدی ابنتی ہاتین۔ منی اے دوئیں شہبانکیں دوتگ، منی اے جنک، من ترا چہ ہمشاں یکے سانگا دیاں۔ کجاما کہ تو دوست دار، کجام کہ ترا گچین تئی، کجام را کہ تو گچین کنے، من تئی نکاح گوں ہمائی کناں، ترا گوں ہمائی آروس دیاں۔ و تئی اے سانگ ءِ لب و مہر آ ہم گیشتہ۔ آ اشیں کہ علی ان تأجرنی ثمانیہ حجج۔ 8 سال تو منی گورا کار بکن، منی مزدوری ءَ بزور۔ پدا ہم تئی پیریں ناکو اوں، پیغمبری اوں، کماشی اوں۔ فإن أتممت عشرا فمن عندك۔ اگر وت سخاوتے و دست و دل پچی کنے و 8 سال پہ 10 برے، آ تئی وتی مس۔ منی و تئی قول و قرار ثمانیہ حجج، 8 سال۔ انکحک، من چہ وتی جنکاں یکے تئی نکاح دیاں۔ و جنک ہم نہ انکار، نہ ایدگے، نہ آدگے، نہ اعتراض۔ اشی معنی اشیں کہ امت ءِ شہبانکانا پہ سانگ و سودایا وتی مسترینانی سرا اعتبار کنگ لوٹی۔ ہاں، چن جاہاں کہ آیانی حقے تاوان بہ بی، جائزیں پیمے وتی احتجاج ظاہر بکن۔ گوں کولڑے و گوں گزے و کنرے ءَ سانگ و سودا نہ بی۔ ہما پیم کہ حق انت و ضرورت انت، گڑا آ قبول کنگی۔ انچو کہ اے بی بیاں وتی پت ءِ ہچ ہبر ءِ سر اعتراض نہ کن۔ فإن أتممت عشرا فمن عندك، باقی تو منی چک بوتے۔ وما أريد أن أشق عليك، من تئی سرا ہچ پیمیں گرانی یے و شدتے و تکلیفے نیاراں، چوشیں کہ ترا، یعنی وتی کارے تہا، وتی محنتے تہا، وتی ایک ذمہ داری کہ ترا دیاں، اس سرا ترا زورے نہ دیاں، چوشیں کہ تو چہ آئی گیش مہ بے، ترا پریشان بکن۔ تو منی بچ، ستجدنی ان شاء اللہ من الصالحین۔ پہ اللہ ءِ مہربانی و مرضی ءَ تو ہم گندے کہ من نیک و صالحیں مردمے آں، خیر واہیں مردمے آں۔ وتی خیر ءَ لوٹاں و تئی ہم خیر ءَ لوٹاں و اے وتی چک و اولادانی ہم خیر ءَ لوٹاں۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ زانت، ہمودا کہ گوشتی، عسی ان یہدینی ربی سواء السبیل۔ توکل، فتوکل علی اللہ، انک علی الحق المبین۔ نبیان گیشتر حق مبین سر دگہ کے بوت کا؟ ہنچو کہ عرض کو، کن مع اللہ ولا تبالی۔ گوں اللہ ہمراہ برو، ہچ کسی پرواہ مدار، مترس، امریکہ، اسرائیل، فلان، فلان۔ چونکہ مرچی تی فلسطینی ہزار مرادیں دیدگ و دردانگیں مردم کنگا ہیں۔ دنیا ءِ دیما ملامت۔ امت مسلمہ ءِ وجود ختم۔ چیزے بنام امت مسلمہ ءِ قیادت تمام بتاں سریچ کن۔ و ہمیں کہ لعنت کہ یہود و نصارانی اے معاملہ ءِ سرا کیتیں، اے امت ءِ حاکم و طاقتوریں مردمانی سرا اللہ ءِ طرفا ہمیں کہ لعنت ہم کیتیں فلسطین قضیہ ءِ سرا۔ خیر، ہمے شمئے اے دمانے گپ نہ۔ قال ذلك بيني وبينك، او باجان، بابے، ابا جان، اے منی و تئی درمیانا فیصلہ ہے۔ قول و عہد و معاہدہ منی و تئی درمیانا۔ أيما الأجلين قضيت فلا عدوان علي۔ چہ اے دوئیں مدتاں کہ منی وتی درمیانا گیشینگ بوتاں، کجام یک مدتے کہ من تمام کو، گڑا منی سرا زورے و زیاتی نے۔